ایشرا من انگا آبوس گوشاں۔ ہوشگا ادا، ہوشگا پچگا ادا، دان پچگا نہ، دان کہ پچگ بی گڑا دانکو بی۔ او اے ہوشگ کہ پچگ باں، انچو پدا اشانی ہما جاسیچک یا ہما ریشگ گوشے یا جاسیچک گوشے، آ سچاں۔ دان پدا تہا پشاں، ہما ہوشگ تہا پشاں، گڑا ہوشگا پدا گرم انگر دستا پہ چو لگاشاں یا لتاراں، دان گڑا در کایاں۔ پدا ہما اف کننت و صاف کننت، شپنتش، ایشرا ورنت و دان پدا اے ٹیما نرم و سک وش انت، تامدار۔ و دان دگری، ہوشگ دگری، ایشرا ہوشگ گوشاں۔ امن انگا سلامت بات۔ سلامت بات ئے، اللہ ترا سلامت کن حاجی صاحب۔ حاجی صاحب، جی ہو، او سبزکا ہمے پیما بنائیناں، سبزکا ہمے پیما ہوشگا، ہمے پیما پچنت، پدا ہوشگاں ایر کناں، ہشک کناں، تاپا دیں، ہشک باں، پدا چوپنتش، گڑا دانش در کائیں۔ او آبوس کنگا ہم ہمے پیما، بلے آواں تراں تر ہمے کہ گرماں گرم، او پچنتش، پدا گڑا دستا پہ لتارنت و گڑا ورنتش، صاف کنن ورن۔ سلامت بات حاجی صاحب، صحیح گوشے بالکل۔